او وخت پیلاطس دستور بده عیسایَ شلاق بزنید و سربازأن تاجی از خار ببافتیدی و اونٚ سر بنه‌ییدی و لیباسی ارغوانی رنگ اونَ دوکودیدی. و اونٚ ورجه اموییدی و گفتیدی: سلام بر تو ای پادشاهٚ یهود! و اونَ سیلی زه‌ییدی. بعد از اون پیلاطس ایبارٚ دیگر بیرون بمو و یهودیأنَ بوگفته: من اونَ شیمی ورجه بیرون اورم تا بدأنید کی هیچ دلیلی اونٚ محکوم کودنٚ ره پیدا نوکودم. پس عیسی تاجٚ خار و لیباسٚ ارغوانی امرأ بیرون بمو. پیلاطس اوشأنَ بوگفته: انه او شخص. وختی سرأنٚ کاهنأن و قراولأنٚ معبد اونَ بیده‌ییدی، فریاد بزه‌ییدی و بوگفتیدی: مصلوبَ کون، مصلوبَ کون! پیلاطس اوشأنَ بوگفته: شومأن خودتأن اونَ ببرید و مصلوبَ کونید، چون من هیچ دلیلی اونٚ محکوم کودنٚ ره پیدا نوکودم. یهودیأن در جوابٚ اون بوگفتیدی: امأن شریعتی دأریم کی طبقٚ اون ا شخص بأید بیمیره، چونکی ادعا کونه خودا پسره. وختی پیلاطس انَ بیشنوسته، ویشتر بترسه. بازم به کاخ وأگردسته و از عیسی وورسه: تو از کویه بمویی؟ اما عیسی اونَ جوابی نده. پس پیلاطس اونَ بوگفته: مره هیچی نیگی؟ آیا نأنی کی قدرت دأرم ترَ آزاد کونم و قدرت دأرم کی ترَ مصلوب کونم؟ عیسی بوگفته: هیچ قدرتی بر من نأشتی مگر اینکی از بوجور فیگیفته بی. ولی گوناهٚ اونی کی مره به تو تسلیم بوکوده، از تو ویشتره. بعد از اون پیلاطس سعی بوکوده کی اونَ آزاد کونه. اما یهودیأن فریاد زه‌ییدی و گفتیدی: اگر ا مردَ آزاد کونی، قیصرَ دوست نییی. هر کی ادعایٚ پادشاهی کونه، به ضدٚ قیصر حرف زنه. وختی پیلاطس ا حرفأنَ بیشنوسته، عیسایَ بیرون بأورده و خودش بر مسندٚ داوری بینیشته، در محلی کی به سنگٚ فرش معروف بو و به زبانٚ عبرانیأن جباتا گفتیدی. او روز، روزٚ تهیه‌یٚ عیدٚ پسخ بو و ظهر نزدیک بو. پیلاطس یهودیأنَ بوگفته: انه شیمی پادشاه. اوشأن فریاد بزه‌ییدی: اونَ از میأن اوسن، اونَ از میأن اوسن، اونَ مصلوب کون. پیلاطس بوگفته: آیا شیمی پادشایَ مصلوب کونم؟ سرأنٚ کاهنأن جواب بدییدی: امأن پادشاهی جز قیصر نأریم. سرٚ آخر پیلاطس عیسایَ به اوشأن بیسپرده تا اونَ مصلوب کونید. او وخت عیسایَ بیگیفتیدی و ببردیدی. عیسی صلیب به دوش بیرون بوشو، به سمتٚ محلی به نامٚ جمجمه کی به زبانٚ عبرانیأن جلجتا خوأنده به. اویه اونَ به صلیب بکشه‌ییدی. اونٚ امرأ دو نفر دیگرم اونٚ دو طرف مصلوب کودیدی و عیسی اوشأنٚ میأن قرار دأشتی. به دستورٚ پیلاطس ایتأ نیویشته اونٚ صلیبٚ جور نصب بوکودیدی کی اونٚ رو بینیویشته بوبوسته‌بو: عیسایٚ ناصری، پادشایٚ یهود. خیلی از یهودیأن او نیویشته‌یَ بخوأندیدی، چون جایی کی عیسایَ به صلیب بکشه‌ییدی، نزدیکٚ به شهر بو. و او نیویشته به زبانٚ عبرانیأن و لاتینی و یونانی بو. پس سرأنٚ کاهنأنٚ یهود پیلاطسَ بوگفتیدی: نینیویس پادشاهٚ یهود، بلکی بینیویس ا مرد بوگفته کی من پادشاهٚ یهودم. پیلاطس جواب بده: اونچی بینیویشتم، بینیویشتم. وختی سربازأن عیسایَ به صلیب بکشه‌ییدی، اونٚ لیباسأنَ اوسدیدی و به چهارتأ قسمت تقسیم بوکودیدی. هر کدام ایتأ تیکه اوسدیدی. اونٚ لیباسٚ زیرم فیگیفتید. اما او لیباس درز نأشتی، بلکی یکسره از بوجور و به زیر ببافته بوبوسته‌بو. پس همدیگرَ بوگفتیدی: انَ تیکه تیکه نوکونیم، بلکی قرعه تأودیم و بیدینیم کی شین به. اطویی پیشگویی‌یٚ کیتابٚ مقدس ثابت به کی: می لیباسأنَ خوشأنٚ میأن تقسیم کونیدی و می لیباسأنٚ ره قرعه تأودیدی. پس سربازأن هوطو بوکودیدی. عیسی صلیبٚ نزدیکی اونٚ مار و اونٚ خاله و مریم کلوپاسٚ زن و مریمٚ مجدلیه ایسه‌بید. وختی عیسی خو مار و او شاگردیی کی دوست دأشتی و اونٚ کنار ایسه‌بو بیده، خو مارَ بوگفته: بانو، انه تی پسر. بعد از ان او شاگردَ بوگفته: انه تی مار. از او ساعت او شاگرد عیسی مارَ خودشٚ خانه ببرده. او وخت عیسی دأنستی کی همه چیز به انجام برسه. بوگفته: تشنه‌یم. به ا خاطر بوگفته تا پیشگویی‌یٚ کیتابٚ مقدس ثابت ببه. در اویه ظرفی نهه‌بو پر از شرابٚ ترشیده. پس اسفنجی‌یَ به او شراب بزه‌ییدی و بنه‌ییدی ایتأ شاخه سر و اونٚ دهانٚ ورجه ببردیدی. وختی عیسی شرابَ بیچیشته، بوگفته: به انجام برسه. بعد از اون خو سرَ خمَ کوده و خو روحَ تسلیم بوکوده. او روز، روزٚ تهیه بو و روزٚ بعد شباتٚ بزرگ. از اویه کی حاکمأنٚ یهود نخوأستیدی کی جسدأن تا روزٚ بعد صلیبٚ رو بمأنه، از پیلاطس بخوأستیدی کی او سه نفرٚ ساق و پای بشکنید و اوشأنٚ جسدأن از صلیب بیجیر بأورید. پس سربازأن بموییدی و اولین نفرٚ ساق و پا و اویتأ ساق و پای کی عیسی امرأ به صلیب بکشه بید، بشکنه‌ییدی. اما وختی به عیسی فأرسه‌ییدی، بیده‌ییدی کی بمرده. اونٚ ساقأن نشکنه‌ییدی، اما ایتأ از سربازأن نیزه‌یٚ اونٚ پهلوی بزه و هو لحظه از اونٚ بدن خون و آب جاری بوبوسته. اونی کی انه بیده شهادت دهه تا شومأنم ایمأن بأورید. اونٚ شهادت راسته و اون دأنه کی حقیقت گفتن دره. اشأن رخ بده تا پیشگویی‌یٚ کیتابٚ مقدس ثابت ببه کی هیچکدام از اونٚ استخوانأن نشکفه و قسمتٚ دیگرم از کیتابٚ مقدس کی گه اونیی کی به اون نیزه بزه‌ییدی تماشا کونیدی. او وخت یوسف اهلٚ رامه از پیلاطس اجازه بخوأسته کی عیسی جسد فیگیره. یوسف از پیروانٚ عیسی بو، اما مخفیانه، چونکی از حاکمأنٚ یهود ترسه‌یی. پیلاطس اون اجازه بده. پس بمو و عیسی جسد فیگیفته. نیقودیموسم کی قبلا شبانه عیسی ورجه بوشو بو، بمو و خو امرأ عطری از مر و عود کی حدودٚ 35 کیلو بو، بأورده. پس اوشأن عیسی جسدَ فیگیفتیدی و اونَ به رسمٚ دفنٚ یهودیأن عطریاتٚ امرأ کفنٚ میأن بپیچأنه‌ییدی. نزدیکٚ او جایی کی عیسی مصلوب بوسته، باغی بو کی او باغٚ میأن مقبره‌یی تازه وجود دأشتی کی هنوز مرده‌یی در اون ننه‌بید. پس چونکی روزٚ تهیه‌یٚ یهودیأن بو و او مقبره‌یم نزدیک بو، عیسی جسدَ در اویه بنه‌ییدی.